السلام عليكم، شلون الشباب؟ ان شاء الله بخير. طبعا اليوم راح نسجل الحلقة الثالثة او التسجيل الثالث عن هجومات ابطالنا. طبعا هاي الحرب فايزين بيها، حرب حلوة، 56 نجمة مقابل 43 تقريبا، كلهن مسح، بس عندنا هنا المسح حمو مسحة، حمو 2 جلاديتور. وهنا يعني بس 4 نجمات، فرق عن 60 نجمة، 4 نجمات. أن نشوف أول هجمة الهدير، أخونا أبو ود البطل، هجمة 4 كولوم، أتوقع 1 دعم كولوم و4 جنب، هجمة جنب، 3 جنب، 4 جنب، نزل كولومات. وراها انسحره. حلو، ملك جديد، دعم همينة كولوم، سحرات 2، ملك والملكة. واحد راح منا. اشتغلت خاصية الملك، ولا جندي يتأثر أكيد. سحب النص، أخذ التاون 65%. هجمة كلش حلوة، عن صراحة شوية. كلش حلوة. عاشت ايدك الدوري، عاشت ايدك يا بطل. نشوف هجمات تاون 9. هنا المرشدي طبعا هجم على الأول وجاب 89% وما لحق بالوقت، ما بقى له شي. هنا هجمة ياسر، هجمة كلش حلوة أكيد، هوك وكولوم وسحرة، 22 هوك و2 كولوم، 1 بالجيش، 1 دعم، 15 ساحر، و6 مفجر، و8 ارشر، وملك والملكة. هنا طلع الدعم قتله ب2 سم، 1 دعم و1 موجود. هجمة كلش حلوة، خليكم وياها. هوك كانت بس بعيدة، لاحت شوي معهم. هوك حلو حلو من يمشط الهوك. دم جديد، أحسنت، حلو. طاروا طاروا 3، طاروا 3 3 يطير الهوك. طاقة الجانتر الرابعة والأخيرة على ما أظن. طار كولوم وين؟ طاروا 3. ايش قد صار؟ صار 8 طاروا. شغل حلو، عاش ايدك ياسر البطل. شبابنا كلكم ابطال والله، كل هجوماتكم حلوة، بس لو تركسون. هجمة كلش حلوة، بدأ بالتصفية، صفوها. بس نشوف هجمة منو بعد. هجمة ميثوم، ميثوم البطل. همين نفس الشي 22 hog، 17 ساحر وملك وملكة، 6 مفجر. نفس الاستراتيجية، استراتيجية كلش حلوة. كتل الدعم، سبيلات 3 دم 1 jump، ملكة 15 والملكة 14. نزل golem والسحرة وراهم اكيد. حلو، يوصل على خلاها للنص، يطق اكثر عدد من giant bomb. حلو، مسح. او بقى عنده spell زايد. حلو ميثومي، عاشت ايدك حب. عاشت ايدك يا بطل. نعم هنو كرار، كرار همينه hog وسحرة و golem. هم هجمة كلش حلوة اكيد. نزل كولومات وعنده بيكا، دعم بيكا، golem واحد، لا كولومين وبيكا. هجرة جانت بوم واحدة، توقع واحدة هنا واحدة مقابلها. هنا ما مسوي jump لأن ما يحتاج، السياج مالته level 7 8 7 يمكن. نزل hog من الجهة المعاكسة، طقن giant bomb كلهم خلصوا. هاي 2 3، توقع بعد واحدة هي اللي هي يم ال wizard. حلو، بلش ال town. ما بقى دفاعين. دفاعين بس. مات الملك الخصم. تحت شغل حلو مرتب. عشت ايدك يا بطل. طبعا هنا عماد هجمة همينة، أم 34 hog، على town 8. حلو، هجمة hog حصرية، hog و archer، ملكة ملكة. حلو توزيع ال hog. الله، أكثر شيء أذي ال hog ال giant bomb والأفخاخ ال jump. طير 3 3، وأبو عتريس يركض وراهم وما يلحق خطية، افتروا عليك. هجمة كلش حلوة، عاشت ايدك عماد. اكيد ابطالنا كلكم ما شاء الله. منو هنا؟ عسولة، مسح، بيبو. شوف هجمة بروقي، يا بروقي يا بروقي. hog و archer، hog و سحرة كولومين. اتوقع دعم بيكا. ها كولومين. هاي السحرة حلو. ملك دام لحد الآن ما شفنا شنو. طقت وحدة غدا شرها، هذا يمكن اكو بعد قبالها. ما ماكو واحد. نزل الهوك وجانت بومبا هنا. عرفت، طقت، طاح عقلهم دم. حلوة بروقي، حلوة بروقي، العلم والقناع. العلم والقناع اللي وقع بيها حمو خطية المقرود، لا بيها ولا عليها، تجيك انت هايم وانت نايم يا حمو. مسحها اكيد. ابطال، ابطال والله، ابطال ابطال. هجمة كلش حلوة وحرب كلش حلوة. يبو عسولة بطلة، حمو الثاني حلو، وعماد أدو العبيدي حمو فديتو اللي يحبني، وحسوني وعاشق برشلونة حسوني هدير 2 وانجلين حسنين مهندس حسنين. طبعا هسه عندنا هم حرب، شباب هم قايمين بالواجب، ان شاء الله هم اسجلها باكر او عقبه وتشوفوها، وشكرا لكم.